السلام علیکم سوراب ٹی وی سبسکرائب کبو او کانگوڈ گینٹیا تینا او رخل بو تاکہ کلا مسننا ویڈیو کلو دنیا نا دنیا اے دنیا کسلے دنیا نا دنیا اے دنیا کسلے ننے مال دولت ضرورت اے ننے مال دولت ضرورت اے میں غم کو جاگی فقیری غرض اس کے چار دن شور ضرورت ہے دنیا نا دنیا اے دنیا کے سلے برے چار گاموں کے دم در مرے برے چار گاموں کے دم در مرے وفاتی ہنر ہونا اکثر مرے وفاتی ہنر ہونا اکثر مرے دونوں یار سنگت ضرورت ہے دونوں یار سنگت ضرورت ہے دنیا نا دنیا اے دنیا کے سلے دنیا نا دنیا اے دنیا کے سلے خزانچی کے پلویڑ گلستان موستان او خزانچی کے پلویڑ گلستان موستان ننا شیش پک استخان موستان ننا شیش پک استخان موستان غم درد نایت ضرورت ہے غم درد نایت دنیا نا دنیا اے دنیا کے سلے دنیا نا دنیا اے دنیا کے سلے مفق محل ماڑی فقیرا تبختر مفق محل ماڑی فقیرا تبختر ساغر گل اجوئی اسیرا تبختر ساغر گل اجوئی اسیرا تبختر دونوں داس قسمت ضرورت ہے دونوں داس قسمت ضرورت ہے دنیا نا دنیا اے دنیا کے سلے دنیا نا دنیا اے دنیا کے سلے ننے مال دولت ضرورت ہے ننے مال دولت ضرورت ہے ننا غم کو جاگیر فقیری غرہ کہ چار دن شہرت ضرورت